نجم اذا ہوا، میکوں قسم اے اوں تارے دی جیلے لہندا پیا۔ ایکوں تلے چا رکھ بھائی، اے ایݙو نی نظردے۔ ہاں۔ والنجم اذا ہوا، کروڑاں سال تارا آسمان تے بھائی صاحب چمکدا رہے۔ قسم نہیں بݨا، ٹر پئے جیلے، آہدے میکوں ایندی روانگی دی قسم ہے۔ اے ہے علی تے بتول دی شادی دی آیت۔ اے عام مضمون نی، کائنات دا معصوم پاکیزہ مضمون، جیڑھا علی تے بتول دی شادی اچ نعرہ نہ مارے، اونکوں زہر کھاوݨی چاہیدی ہے۔ یا علی۔ ساری ݙیہاڑ مجلس تھئی ہے، پڑھݨ آلے پڑھدے رہن، توں جامد ٻیٹھا رہ۔ ہݨ تیکوں ٻلواوݨ دا ویلھا آ ڳئے، تاکہ رجبی دا علم تھیوے جو رجبی ہے کیا۔ والنجم اذا ہوا، آہدے میکوں لہندے تارے دی قسم۔ دھیاں ہر کہیں کوں ڄمدن، محمد کوں اللہ بتول جیسی اکلوتی دھی ݙتی۔ اے جنہیں ترینجاں شادیاں تھین، مدینے دے کمبھار کوں علم نہیں جو ونڄ تے اعلان کرے۔ اے تارا جو لہندا پئے، ہک کیتے تارا لہندے، ٻئی کیتے میراثی نی آندا۔ چار کیویں ہن؟ شاباش سمیلا۔ مرحبا، مرحبا۔ سمیلا۔ سمیلا۔ سمیلا جناب اعلیٰ، ہک دے در تے کھڑ کے اجازت منگدے۔ تریں دا ذکر کتھائیں نی، موت آوی علی دا مقابلہ کر، کوئی حقیقت بیان کر۔ بتول جو علی دے گھر آئی ہے، اللہ آکھے محمد کوں۔ زمانہ کیا سمجھدے قبلہ؟ اے اڄ کل آئی ودی ہے بیماری، یا علی دا نعرہ نہ مارو۔ ساݙے مذہب دے ملا پئے آہدن، جیڑھا یا علی مدد بدعت آکھسی، میݙا رجبی تے فتویٰ ہے، حرام زادہ ہے۔ نسوۂ ناتحقیق ہے، اوندا مذہب شیعہ نال واسطہ نہیں۔ محمد خیبر کھڑا دے، ناد علیًا مظہر العجائب۔ اللہ پیا آہدے اوں علی کوں سݙ جیڑھا میݙے عجائبات دا مظہر ہے۔ او کتے دا پترا، توں حرامیاں منیندا کیوں نہ ہے؟ مار ایسا نعرہ زلزلہ آوے اچ اچ۔ شاباش۔ یا علی۔ مرحبا۔ رجبی کوں رجبی بݨاؤں۔ رجبی دی بنیاد رکھݨ آلا میں وچ ہاں۔ 64 سال پہلے استاد احمد بخش، میں، ولی عہد صاحب تے ناصر الدین محمود بخاری، اساں چار ہاسے جنہیں رجبی دی بنیاد رکھی ہے۔ 64 سال تھی ڳئن میکوں یار رجبی پڑھدے، اساں بنیاد رکھݨ آلے چوں ہیں۔ زمانے کوں کیا پتہ رجبی کیا ہے۔ توجہ رکھائے، بنیاداں اچ ہی میں شامل ہاں۔ ہݨ میں وداں سارے کنے ݙاڈھاں۔ کوئی نہیں میکوں سٹیج تے شکست ݙے سڳدا، میݙا وارث علی ہے۔ سلطانی ملی ہے تاں ایہیں دربار توں ملی ہے۔ توجہ ہے، علی دی شادی پڑھوں؟ علی دی شادی تیاری ہے۔ جیڑھا پرنا ہویا علی دا نعرہ نہ مریسی، میں ݙاڑھی تے ہتھ مار کے آہداں ذال مر ویسس۔ یا علی۔ جیڑھا کنوارا علی دا نعرہ نہ مریسی، شادی نہ تھیسس۔ یا علی۔ اے ݙیکھ ہݨ سارے بابا مداد شاہ صاحب، ایویں نہیں ڳالھ کرݨی۔ کیا کمال ہے قبلہ بابا مداد شاہ صاحب دے جملہ ݙیوݨ دی۔ کیا کمال ہے میرے مخدوم زادیاں دے پیسہ خرچ کرݨ دی۔ کیا کمال ہے تہاݙے بنگلہ بخاری دے اتے بے سرے نعرے مارݨ دی۔ جس جس بندے کوں ماں نے نادیہ علی پر تے کھیر پلائے، ݙوہیں ہتھ اچے کر کے حیدری۔ تہاݙی حیاتی دراز ہو۔ شاباش۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں۔ واہ، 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 واہ۔ ساری ݙیہاڑ جو چپ رہ ڳئی ہے، رجبی ہے۔ ایں رجبی کوں رجبی بݨاوݨے۔ ہݨ میں مخدوم کوں ملݨ آیا، میکوں آہدے ونڄ پڑھ۔ اڄ دا بارہ توں پڑھ۔ میݙے بعد میݙے استاد دا پتر پڑھسی۔ توجہ ہے۔ مستور ہوندی ہے 10 سال دی پوری تھیوے، شریعت اچ جوان ہے۔ واہ، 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 واہ۔ 5، 6 سال دی ہے، ݙنگر چروا سڳدیں، کم ٻئے ٻاہر دے کر سڳدیں۔ جیلے 10 سال دی تھیوے، اللہ دے گھر اچ بند کر ݙے، سودے گھنݨ نہ ویچ، میݙے فیصلے دی تردید کیتو تاں پچھتاسیں۔ جیندے قرآن پڑھݨ دی آواز کندھ دے ٻاہر ونڄے تے غیر سݨے، جے توݨی قرآن پڑھسی اللہ لعنت کریندے۔ جیندے قرآن دی آواز اللہ کندھ دے ٻاہر برداشت نہیں کریندا، اونکوں جرنیل بݨا کے علی دے مقابلے کیویں گھن آیا؟ آ وݙے منݨ آلا۔ ہاں، ہاں، ہݨ توں فٹ ہو ڳئے۔ ہاں، ہݨ ہو ڳئی ہے رجبی۔ ہݨ توں فٹ ہو ڳئے۔ شاباش۔ قبلہ ملک التجار، رئیس نواب، کروڑا پتی، خواستگاری نقل کفر، کفر نہ باشد۔ رشتے منگݨ پئے ڳئے سرور کائنات کنے۔ عبدالرحمن ابن عوف ڳٹو جواہرات دا بھر کے قبلہ نبی دے قدمیں آ سٹس، نقل کفر، کفر نہ باشد۔ حق مہر ڳݨ گھن، میݙے حق اچ فیصلہ کر۔ رحمت للعالمین دی جبین تے جلال دے پسینے دے قطرے نمودار تھئے۔ سبحان اللہ۔ سنگریزے دی مٹھ بھری، شاہت الوجوہ، پھٹے تیݙا منہ، ایندے جھولی سٹے، لعل عدن بݨ ڳئے۔ فرمیندن، آ وݙے جواہرات دا ٻورا بھر کے آوݨ آلا، ہک موتی دی قیمت کر۔ آہدے ملک عرب کرا بے انصافی ہے۔ فرمیندن عصمت دی ملکہ ٹکیاں دے عوض نہیں ملدی۔ میں اتالیق آں، پالݨ آلا، جݙݨ آرڈر ݙیسی میں اعلان کریساں۔ حد۔ ایندے عقد دا فیصلہ رشتے دا میں نہیں کر سڳدا۔ قیصر عباس سرخیل انبیاء جݙݨ آرڈر ݙیسی میں اعلان کریساں۔ سارا ݙینہہ نبی بے چین، ساری رات پریشان، زبان تے شکوہ خداوندۂ عرب دے جپسی، اے صحرا نورد، اے اٹھاں دے جت، بھیݙ ٻکرا چراوݨ والے آجڑی، انہیں کوں اسلام دی نعمت ݙے کے میں انسانیت سکھائی ہے۔ میݙا مالک، کلمہ پڑھاوݨ دا اجر اے مل ڳئے جو اے کمینے میں کنے رشتے منگݨ آ ڳئے۔ پچھلے پہر رات دے اللہ دا آرڈر تھیا، میݙا حبیب پریشان نہ تھی، میں قادر مطلق ہاں، میں پیدا کیتی ہے تاں انتظام کرݨی میں ڄاݨنا، عاجز نہیں، قادر ہاں۔ شاباش۔ واہ، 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 واہ۔ پڑھو، پڑھو۔ ہݨ تقریر نہ کر، میں دعا منگساں، ونڄ اپݨی جنس اچ ٻہہ۔ 100 روپے دے بدلے میݙی مجلس خراب نہ کر۔ ونڄݨ ݙے ایکوں۔ توجہ ہے؟ اے گھنو 100 روپیہ۔ اللہ تیݙے قبول کرے، بس ٹر ونڄ۔ قبول نہیں، ول نہ آویں۔ توجہ ہے؟ جواب ݙیوݨا بھائی، میری توجہ۔ اڄ میݙے کولوں رشتے منگݨ آ ڳئے۔ گلہ کیتا نبی، فرمایا، میݙا حبیب، میں عاجز نہیں، قادر ہاں، میں غنی ہاں، محتاج نہیں، میݙا فیصلہ اٹل ہے۔ سویرے مدینے چ منادی کر، فلاݨی جمعرات دی رات ہک آیت کبریٰ، ہک منور دلیل، ہک روشن ستارہ حق دے بتول دا کمی بݨ کے زمین تے لہسی، جیندے گھر لہہ ڳیا، میݙا فیصلہ ہے، حقدار ہے، بتول ہے۔ شاباش۔ کیا بات ہے۔ ساری ݙیہاڑ دے ٻیٹھے ہوئے، بور تھئے ہوئے، تہاکوں تیار کر ݙیوں۔ حیدر کرار۔ جی، شاباش۔ خوش تھی ڳئے نا؟ تیں تاں میکوں ݙرا ݙتے، میں آکھے آدھا کیا پئے۔ ایہو جہے ݙو نعرے ٻئے چا ماریں تاں پھڑک کے کوئی مر پوسی۔ یا علی۔ شاباش، جنت واجب ہے۔ میں سائیں 11 امامیں دی ماں تے علی دا نکاح پیا پڑھدا۔ میں دھیاں دے پردے قربان کراں۔ قبلہ، ستواں جمعرات آئی، خرد و کلاں، مدینہ پیا سجدے، رئیس اپݨے محل سجائے۔ نواباں نے قصرہائے فلک بوس دی ڈیکوریشن کیتی۔ اطلس و دیباج دا رنگین قالیناں آویزہ، سیموری توشک دے فرش، لوبان احمر، شمعدان کافوری، عطر گلاب دے چھڑکا۔ غریباں نے اپݨے سالھیں کوں لیپے چوپے ݙتے، دلہن دی طرح مدینہ سج ڳیا۔ تھکے تے نہیں وے ٻیٹھے؟ سݨا، ݙینہہ لہہ ڳیا، 27 رجب دی رات، سارا مدینہ چھتاں تے آ ڳیا۔ آسمان تے دھی دے تارا لہسی۔ جیندے گھر لہہ پیا، اللہ the order ہے، حقدار زہرا ہے۔ قبلہ، دھمی تک یعنی کھڑے رہے، خون جامد ہو ڳئے، اکھیں پتھرا ڳیاں۔ اللہ ایں واسطے ڈھیر دیر کھڑایا، سب کجھ بھل ونڄن تاں رات نہ بھلن۔ آفرین۔ یا علی۔ دارین قربان کراں قبلہ۔ اجرام فلکی اچ اللہ نے آرڈر کیتا، کون ایسا چن سورج ستارہ ہے جو عقد علی دی شادی دی کمی بݨ کے زمین تے ونڄے۔ پہلے پہلے سجھ دو ٻولے، سجھ آہدے قبلہ میں نیر اعظم ہاں، آفتاب عالم تاب ہاں۔ میݙی زمین نال، تپش نال زمین پلیت ہووے تاں پاک تھی ویندی ہے۔ میں مطہر ارض ہاں، وݙے گھر دی تقریب ہے، میݙا حق فائق ہے۔ اللہ آہدے تیݙے مزاج اچ شوخی ہے، او گھر نیاز مندی دا ہے۔ واہ واہ۔ شاباش۔ نہ، اڳوں تھی ٻہو میرے سامݨے۔ سجھ صاحب ہٹ ڳئے، چن ودھا، قبلہ میں منور حدیث، میݙی روشنی اچ ٹھنڈک، دنیا پتراں کوں میݙے نال مثال ݙیندی ہے، چن ورگا ٻچڑا۔ میں حلیم الطبع ہاں، اللہ دی آواز آئی۔ میں مجبور ہاں، تیݙے چہرے تے داغ ہن، او جوڑا بے داغ ہے۔ یا علی، ہاں، ہݨ توں تھی تیار، ہݨ توں صلح نے ساݙی ذاکری اچ فٹ۔ ہک جامد مجمع کوں کھول ݙیوݨا بڑی اہلیت دا کم ہے۔ طریقے ہوندن ذاکری دے مختلف۔ چن وی ہٹ ڳیا، بڑے بڑے چن سورج ستارے۔ آکھیا پروں ونڄو، ایسٹرن ہارائزن دے عقب وچ قطب شمالی دے سرے تے ٹمٹماندی روشنی، زردی مائل چہرہ، شرافت دا پیکر، نیاز مندی دا منبع، برج دا دھنی، مقدر دا سعد۔ زہرا ستارہ تخیلات دی دنیا اچ قصر امید و بیم کھڑا تیار کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی نگاہ انتخاب پئی، زہرا ہر کہیں خواہش ظاہر کیتی ہے، تیں نہیں کیتی۔ زہرا دے ایں سعادت بزور بازو نیست، تا نہ بخشد خدائے بخشندہ۔ زبردستی ملݨ آلی سعادت نی جیڑھی توں عطا نہ کریں۔ اس دی نیاز مندی جو بے نیاز کوں پسند آئی۔ اللہ دا آواز آیا، توکلت علی اللہ دا عمامہ، رضائے خدا دا جبہ، عظمت کردگار دا پاجامہ، گیسوئے مشک بوئے رسول بر دوش، خلعت خضرا بدن تے، چشمہ ہلالی اکھ تے، سنیڑھو بݨ کے ٹر۔ علی ستا پئی مدینے اپݨے مکان دے وچ، طواف کر کے اچی آواز وچ ݙسیں، میں آ ڳیاں۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ یارا تھکا ودا میں تھیا۔ تاں ذرا گھبراوݨا نہ۔ قبلہ تارے اپݨی منزل شروع کیتی، مکہ و منیٰ ݙٹھا، زمزم و صفا ݙٹھا، مقام کبریا ݙٹھا، پستی و بلندی ݙٹھی، ہر ذی شعور دی ہستی کوں واقیم الوزن بالقسط ولا تخسر المیزان دے ترازو اچ تلیندا ہویا تارا 4:30 وڄے رات تے افق مدینہ تے عقد بتول دا کمی آ ظاہر تھیا۔ تارا مار علی دے نام دا۔ یا تھوڑا جہا۔ یا علی۔ شاباش وے شاباش، بڑے اچھے، بڑے لائق۔ علی دے در تے ابو ذر، مقداد، عمار، بلال، حذیفہ یمانی، جابر انصاری، ابو ایوب، ابو دجانہ، سلمان پاک۔ اے اڳے کھڑن، تارا کندھ کنے نی آیا دروازے دے وچوں۔ ناد علی پڑھدا ہویا، علی دے حجرے چ آئے، نہ بتی، نہ ݙیوا، نہ صوفے، نہ قالیناں۔ جبین کوں سجدہ بے نیاز جھکا کے، سبوح قدوس ربنا و رب الملائکۃ والروح دی تسبیح اچ علی مشغول ہے۔ ست بار طواف کیتا تارے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اوں ویلے فضہ بتول دا مونڈھا لائے، تارا حقدار دے گھر لہہ ڳئے۔ واہ۔ جیتا رہ بھائی، جیتا رہ، مولا تہاݙے اتے راضی ہووے۔ اے ہے بخت دا ویلھا۔ آ میرا بابا اڳوں ٻیٹھی، آؤ بسم اللہ۔ آؤ میرا سوہݨا، بے شک اڳوں آؤ۔ آؤ جتھ دل آکھے ٻہہ تھیوو۔ ہݨ وقت نازک ہے۔ ہݨ میں اپݨی کروٹ بدلاں۔ جیندی شادی تے معراج کیتے تے وݙے وݙے نعرے مارے نی۔ میکوں اللہ دی قسم ہے، پیو دے بعد او بتول رل ڳئی ہے۔ ہک جامد مجمع کوں زندہ پیا کریناں ٻچڑا۔ میں دھیاں دے پردے قربان کر ݙیواں۔ جیندے در تے محمد اجازت منگدا ہا۔ میرا ٻچڑا، میں اندر آ سڳداں؟ ہک ݙیہاڑ بتول آہدی، بابا، میں تہاݙی نسبی دھی ہاں۔ کہیں پیو کوں دھی توں پردہ نہیں، توں امام الانبیاء ہیں۔ کیوں میݙے در تے اجازت منگدیں؟ فرمیندن، بتول، لوگاں کوں ݙکھیندا نہ وداں۔ جیلے تیݙے در تے آنداں، میکوں جابر حاکم اللہ the order ملدے، اجازت منگ، ملی تاں ونڄ۔ جیندے در تے محمد اجازت دے بغیر اندر نہ آندا۔ پیو دا قبر دا گارا نی سکا، نوکر بھڄدا آئے، فدک کھسیج ڳئی۔ اڄ میں تیݙا دین ݙیہداں بھائی صاحب، اڄ میں تیݙا ایمان ݙیہداں سݨݨ والا۔ ٻچڑے کوں نال لیس، علی چنڈ اچ کھڑے، چادر جوڑی اس دربار اچ آئی اے۔ آہدی اے، میݙے ٻچیں دی گزران اے، میکوں پیو ݙے ڳئے، میݙی جائیداد کیوں کھس گھدی وے؟ اے آہدن، نبی جائیداد نی رکھدے، وراثت نی رکھدے۔ بی بی آیت پڑھی، وورث سلیمان داؤد۔ داؤد دی وراثت سلیمان کوں ملی۔ میکوں قرآن دی قسم ہے، او چپ کر کے مجلس سݨݨ آلے، 4 گھنٹے بتول کھڑی رہی ہے۔ میں دھیاں دے پردے قربان کر ݙیواں، کل کلمہ گو ہن، کہیں نی آکھیا ٻہہ تھی۔ کمال ہے، کمال ہے تیݙی۔ کمال ہے درد والے دی، میرا مایاں بھیݨیں، تساں میرے دھیاں ہو، میݙی اولاد ہو۔ بتول دا صدقہ تہاݙا چادراں قائم رہن، میݙا ٻچڑا۔ شالا تہاکوں اپݨے حق کیتے عدالت نہ ونڄݨا پووے۔ میکوں علی دی قسم ہے، 11 مہینے دی، 11 اماماں دی ماء دربار اچ آئی کھڑی ہے، کوئی نی آہدا، تخت تے ٻیٹھن، کرسی تے ٻیٹھن، محمد دی دھی ہے۔ توں ایں کرسی تے ٻہہ تھی، جیڑھی تھکی اے بتول۔ پچھے ہک بندہ ایویں اشارہ کر کے آہدے، اے آوݨ آلی کون اے؟ ایں اشارے کوں علی برداشت نہیں کیتا۔ تلوار بے نیام کیتی اے تے بی بی آہدی اے، لڑ نہ یا علی، میݙے پیو دی نصیحت یاد کر۔ تیکوں میݙا پیو آکھ ڳئے، جو کجھ پیا تھیوے، تلوار نہ چاویں۔ توجہ رکھݨا قبلہ، اے آہدن کوئی ہئی سند۔ کوئی سند ہئی، اے کاغذ ایہو میکوں ݙیو چا۔ سݨا جی، کمبدے ہتھ نال بی بی چادر اچوں پیو دی سند کڈھی اے۔ ہک بندہ دوڑے، کوئی ٻیٹھے سہی پڑھاں چا۔ میکوں غازی دی قسم اے، ایں سند پاڑی اے۔ جیلے محمد دی سند پاڑی اے، پچھے علی آہدے، آ زہرا، گھر ول ڄلوں۔ جیلے گھر ول ولی اے، اللہ گواہ اے، ماء زینب دی ٹر نہیں سڳدی۔ شاباش۔ مرحبا۔ ہݨ تاں بالکل تیار تھی ڳئے، بالکل تیار تھی ڳئے۔ توجہ رکھ، توجہ رکھ۔ ہاں بھئی، سٹیج سیکرٹری صاحب، تساں ہمیشہ بلند معیار ہو، میں صحیح پڑھ سڳداں؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہاں میرا بابا، میں صحیح پڑھ سڳداں، اتے ٻیٹھے ہو؟ ہاں، اے ݙسو، میکوں بتول دا واسطہ وے، سچ ݙسو، میں کوڑ ماراں تاں تباہ تھیواں، میں سچ پڑھ سڳداں؟ جیلے شام دا ویلا تھئے، بتول دے در کوں بھا لائی نے۔ حسین بھڄدا ہے، اماں ساݙے گھر کوں لوگ بھا پئے لیندن۔ بی بی چادر پائی ہے، آہدی ہے، میں ٻیٹھی ہاں، علی ٻیٹھے، حسنین ٻیٹھن، میݙیاں دھیاں ٻیٹھن، بھا نہ لاؤ۔ اے نہیں باز آئے، جلدے دروازے کوں دھکا ݙتے۔ ہݨ میں کݙے ونڄاں؟ ترائے پسلاں زینب دی ماء دیاں ترٹ ڳئن۔ پچھے پیو دی قبر توں ݙیکھ کے آہدی ہے، بابا، میں ٹر نہیں سڳدی۔ مرحبا، جزاک اللہ، شاباش۔